پیارے دوستو، السلام علیکم۔ دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ خیریت ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ بچے ٹھیک ہن؟ گھر بار خیر نال رہوے؟ انشاءاللہ تہاݙی خیر ہووے۔ اللہ تہاݙے خیر دے عیداں قربانیاں کراوے۔ اللہ تہاکوں بے انت عزت نال نوازے۔ اللہ سئیں تہاکوں میݙے حضور دا پکا سچا عاشق بݨاوے۔ اللہ پاک تہاݙے مخالفیں دے وار رد فرماوے۔ اللہ تہاکوں ایں عارضی زندگی کوں عارضی سمجھݨ دی، میکوں وی تے تہاکوں وی ایں عارضی زندگی کوں عارضی سمجھݨ دی توفیق عطا فرماوے۔ اللہ ایں تھوڑی جی مسافری دے وچ کہیں دا محتاج نہ کرے۔ اللہ ایں تھوڑی جی مسافری، ایں تھوڑی جی زندگی دے وچ سارے دوستیں کوں اللہ عزتاں عطا فرماوے، ایمان عطا فرماوے۔ اللہ ہر مسلمان دے بچیاں کوں نیک فرماوے، بݨاوے۔ اللہ تہاݙی دعا دے صدقے نال اللہ میݙی طبیعت وی ٹھیک کرے۔ اے ہݨ اے کنڈیشن ہے دوستو، جو میں ایویں کھٹے تے ستے ہوئے اے ویڈیو بݨیندا پیاں۔ طبیعت میݙی شوگر کجھ عروج تے، کہیں ویلے میݙی طبیعت تولا ہوندی ہے، کہیں ویلے ماسا ہوندی ہے۔ تے ہک ݙوہڑا تہاکوں سݨیندا پیاں، دعا سارے دوستیں کوں ریکویسٹ کریسو، ہر مسلمان واسطے، میݙے واسطے کریسو۔ جو ڳݨ رب دی پوری تھیندی ہے، توں اپݨی نت کیوں ڳݨ ٻہندیں؟ ڳݨ رب دی پوری تھیندی ہے، توں اپݨی نت کیوں ڳݨ ٻہندیں؟ ساہ ساہ اے، ساہ دی سدھ کائنی، کیوں آپ ݙے ول ول تݨ ٻہندیں؟ مݨ مݨ اے، مݨ تے سمجھ تے ٻہہ، کیوں مݨ تے لا مݨ مݨ ٻہندیں؟ بھل اݨ کھٹ اپݨی موت کوں توں، کیوں بندہ لالچی بݨ ٻہندیں؟ بھل اݨ کھٹ اپݨی موت کوں توں، کیوں بندہ لالچی بݨ ٻہندیں؟ ہک ݙوہڑا عید دے حوالے دا۔ ݙینہہ عید دے ہر کوئی خوش تھیندے، میں عید دے ݙینہہ کملا کھڑداں۔ ݙینہہ عید دے ہر کوئی خوش تھیندے، میں عید دے ݙینہہ کملا کھڑداں۔ سب ہار پھلاں دے پا کھڑدن، میں ہار ہنجھوں ڳل پا کھڑداں۔ ہر ہک دے ہتھ وچ ہتھ ہوندے، میں خالی ہتھ ݙو چا کھڑداں۔ دل اندروں اݨ کھٹ روندی ہے، بس ٻاہروں پھوت بݨا کھڑداں۔ دل اندروں اݨ کھٹ روندی ہے، بس ٻاہروں پھوت بݨا کھڑداں۔ دوستو، میݙی ویڈیو چنڳی لڳے، سوہݨے کمنٹ کریسو، چینل سبسکرائب کریسو۔ اللہ تہاکوں سلامت، خوش تے آباد تے شاد رکھے۔ السلام علیکم۔